شنو يعني لغط؟ ضجه ضجه كلام عليك كثير هنا بالاقليم. اذا انت ليش انت موجود، اذا انت موجود عندك اعمال اكيد عليك الضجة. اذا انت تقعد بالبيت في حد بيكلم عليك؟ اكيد لا، اكيد لا. اذا انت قاعد بالبيت، هلا نزار الفارس راحت لمصر عمل المقابلات واللقاء، عملت ضجه كبيرة. ليش حدا تاني ما بيعمل؟ ليش مو عندهم اسم هيك؟ خلي انا اخليك بنفس الدائرة اللي انت تحطيني بدائرة. ليش الاخرين مع احترامي وحبي لهم ما بيعملون؟ ايه هالكود كمان، هالكود ظاهر اكيد اسم مميز، ماركة و brand بالمجال الموسيقى. واللي انا وصلت بالصعيد العراق، انا اكلم مش بالكردستان ولا ملحنين يوصلون. جايك انت كرموك بمصر الامم المتحدة مؤخرا، انه تجاوزت ال 1500 او 2500 2500 لحن رسميا مكتوبة.